مجید اسکر قادر تمس کر اللہ تعالی عزت تمس ہے دنیا ہس مز عزت زندگی تمس ہے دنیا ہس مز واریا سپورٹ سو ہے دنیا ہس مز سر بلند جس یہ تو قران مجید اس سے پنن رشتہ جوڑے مگر عمر فاروق رضی اللہ تعالی عنہ چھ بیان کرن دپن نحن قوم اعزنا الله بالاسلام اس ہسا چھ مسلمان سکوم اور یہ ترجمانی کرمز یمی منحج یمی امت اس مسلمان ہز حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ یمی قول سے دوپمت چھو نحن قوم اعزنا الله بالاسلام اس نبی صلی اللہ علیہ وسلم سید امتی تیمی منحج ایک مسلمان اس اگر اللہ تعالی ہن عزت دیت سدیتن اسلام کی بدولت اس اگر اللہ تعالی ہن وقار دیت سدیتن اسلام کی بدولت یہ قول اگر بے الابریٹ کر تی کیا گو اسلام کی بدولت دیت اللہ تعالی ہن عزت یہ اسلاف اس سلفو مزوس اک صاحب تابعین اندر تمسا ون چون جسم چون سہیا خوش چنس چہرس پہ ہمیشہ خوشی ہند آثار اور چنس جسمس اندر طاقت لبن جوانی لبن حالانکہ عمر اندر چھ کی زیادہ مگر یوت عمر تھون وول آ باوجود چھ زن جوان مرد لبن ام سن جواب اس یہ میں اللہ تعالیٰ سند طرف اسلام خوشی میں خوشی کہ میرے پز پہ اللہ تعالیٰ ہن اسلام دولت کرمت عطا تھی وچو تھی آزمائیو یہ اس نماز گزار اس اسلام سادن وول اگر تمس گھریلو مسائلن من خبر کچھ پریشانی آسن مگر یہ اسلام خوشی تمس تم مصیبت یاد پاون کی یہ پریکٹیکلی صورت یہ پریکٹیکلی علامت یہ اپنائیو تھی یہ آزمائیو تھی یمس انسانس نماز پڑھت تہ قرآن پڑھت تہ دل آس نہ مطمئن کی سہ گھ سمجھن شاید مین نماز پڑھنس مز کی سان کوتاہی کیاز اللہ تعالیٰ سند کلام ہیک نہ غلط ثت کی اللہ تعالیٰ چھ فرماون الا بذکر اللہ تطمئن القلوب ہے ذکر اللہ کرنے سے چھ دلن میلن اطمینان یہ خدا سند کلام نعوذ باللہ یہ غلط کی چھ رب سند کلام ومن اصدق من اللہ قیلا کت کلام اس پزیور امہ ورائی یت چھ پزیور کلام مجید رب العالمین سن کلام رب فرماون ذکر اللہ کرنے سے چھ دلن میلن اطمینان پریشانی سے ژلن سکون چھ میلن دلک اطمینانے گو سکون دلک اطمینانے گو پریشانی نش چھٹکارا مگر اس نماز گزار دپن مے تیل تہ پریشانی قرآن پڑھن وول دپ بہ تیل تہ پریشان ہاں آس یہ پریشان مگر یم ذاتی پریشانی امس آسن تم تیل تہ پریشانی مگر اس یہ اسلام خوشی امس عبادات کرنے خوشی یہ اس نے امس کم پریشانی یاد پاون کی سلفن اندر اس یہ چیز لبن تمن اس یہ خوشی آسن اوے چھ امن فاروقن کورمت بیان اس چھ سہ قوم یمن عزت کور عطا اللہ تعالی ہن اسلام کی بدولت صحابہ کرامن اس ساروی کھوت زیادہ عزت صحابہ کرامن چھ دنیا ہس من ساروی کھوت زیادہ عزت بعد نبی صلی اللہ علیہ وسلم نبی کریم صلی اللہ علیہ وسلم پتہ معزز ترین نفوس قدوسیا تم گئی صحابہ کرام تمن ورائے چھن بدل کان جماعت یت امتس مز تمن مقابل یمن عزت یہ زیادہ کرن ساروی کھوت زیادہ عزت اس لائق یس یم امت گوڑنی جماعت چھ سچ صحابہ کرامن ہن جماعت یمس نہ صحابہ کرامن ہند عزت و خیال آس تہند احترام پاس لحاظ آس سہ پنس ایمانس ڈاکہ تر سہ پنس ایمانس نقصان کرن اوے چھ اس تہند نامی مبارک ادب سان ہیوان احترام سان ہیوان یل اس تہند نامی مبارک چھ پڑھن اس چھ پڑھن رضی اللہ عنہ یا پڑھن جمعس مز رضوان اللہ علیہم اجمعین بیچ بڑ ادب سان تہند نامی مبارک ہیوان یمن چھ اللہ تعالی ہن کورمت عزت تی ونن عمر فاروق اس سہ قوم یمہ امتک مسلمان یمہ منہجک اپناون ول یمن اللہ تعالیٰ ہن اسلام کی بدولت قرآن مجید کی بدولت عزت کور عطا فَإِذَبْتَغَيْنَ الْعِزَّةِ بِغَيْرِهِ أَذَلَّنَ اللَّهِ دپن عمر فاروق اگر ون اس اسلام ورائے بدل کن چیزس مز عزت ژھاڑہو تیل کرہے اس اللہ تعالیٰ
zelil. Yi qatsam ju umri faroqsiz. Yani agar ka insan islam troyit vet badal kuni chezas mas azat tsarun. Quran troyit vetchi badal kuni peshas mas azat tsarun. Or Quran mas chadna azat kya din mas chadna azat kya temis kar Allah taala zelil. Temis kar Allah taala zelil. Kaz azat meli temis yus dini islamuk pasdar bani. Yus Qurani Majidu qadardan bani. Sahabe kiraman agar azat chu Salafu salihinan andar agar azat chu aimbay dinan mufassirin kiraman tabiinan sahaban anbiya-i kiraman yush islam ki badawlat yush din ki badawlat yush iman ki badawlat qaydi han hun buzutay ak cheez buzutay az